اللهم أنت السلام منك السلام وعليك يرجو السلام حينا ربنا بالسلام وأدخلنا الجنة دار السلام تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم رب اجعلني مقيم الصلاة من ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب قال الله تبارك وتعالى في شأن نبيه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على سيدنا ونبينا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشهور منقوش في الله والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى سد الولان والندى كافي الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل قادمه والبراق مركبه والمراج سفره وسدة منتهى مقامه وقاب قوسين مطلوب والمطلوب مقصود والمقصود موجود سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما اللهم صل وسلم على سيدنا ونبينا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بأقصى الغايات من جميع الخيرات من الحياة وبعد الممات إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جد में वापसी हो या अल्लाह लब ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अस्सलाम वालेकुम। सिटी प्रेस क्लब में आए हुए सब मेहमानों को मेरी तरफ से अस्सलाम वालेकुम। जैसा कि आप सबको मालूम है हर साल की तरह हमारे चेयरमैन साहब ने आज के दिन भी ये एम दिन के मौके पर ये प्रोग्राम रखा हुआ है और बहुत ज़बरदस्त लग रहा है। चाहे बंदे कितने भी हों दो भी क्यों ना हो इंशाल्लाह प्रोग्राम मनाया जाएगा सिटी प्रेस क्लब में। आज के दिन की खुशी के मौके पर ये प्रोग्राम मनाया गया है। सब आलम इस्लाम को हम मुबारकबाद पेश करते हैं सिटी प्रेस क्लब से तरफ से और हमारी तरफ से। मक्का के टाइम पे जब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जंग लड़े हुए तमाम सहाबा ने बदर जंग लड़े हुए फतह मक्का हासिल करना हमारे लिए बहुत खुशनसीबी का दिन है और तमाम दोस्तों को इस दिन की आलम इस्लाम के इस दिन की मुबारकबाद पेश करते हैं। अस्सलाम वालेकुम। पे जारी रहा
रे उम्मत पे लाखों सलाम मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम शम्अ बज़ में हिदायत